السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أحبابي في الله، مرحبا بكم معنا فيديو جديد. في هذا الفيديو إن شاء الله بإذن الله غادي نشوفوا ترانزستور دارلينغتون. ما تنساوش تشتركوا في القناة باش يوصلكم الجديد ديال الفيديوهات. على بركة الله غادي نبداو بلانتروديكسيون. Le transistor d'Arlington est un dispositif semi-conducteur haute puissance, fonctionne comme un transistor bipolaire ayant une très forte amplification en courant. هاد لا ديفينيسيون كنفهم بان الترانزستور دارلينغتون كينتمي ليا الفصيله ديالاش ديال لي سومي كونديكتور، مي زدنا معاه واحد هوت بويسونس. دونك غادي نعرفوا علاش زدنا معاه هوت بويسونس. فونكسيون كوم ان ترانزستور بيبولار، دونك الفونكسيون تاعو بحال الترانزستور بيبولار، مي زايد بواحد الكاركتيرستيك شنو هي ايون اون تري فور امبليفيكاسيون اون كورون. دونك كيدير ليا l'amplification en courant. Le transistor d'Arlington est une association de deux transistors bipolaires de même type, des paires de transistors d'Arlington PNP et NPN standard. Donc la constitution des transistors d'Arlington qui se coule من deux transistors. L'association ديال les deux transistors ولكن خصهم يكونوا même type. Même type ça veut dire بأن يكونوا عندي soit le PNP ou bien NPN, résultant en un composant hybride qui a encore des caractéristiques de transistor اللي كيكونوا ليا واحد transistor هاد لي deux لا غينيون ديالهم كيعطيوني واحد ترانزستور. هاد الترانزستور هو اللي غادي نسميوه ترانزستور دارلينغتون. سي دو ترانزستور peuvent être intégrés dans un même boîtier. دونك ممكن نجمعوا لي دو باش يعطيونا ترانزستور واحد في واحد ميم بواتي و 3 بروش. Le gain en courant de Darlington est égal au produit des gains de chaque transistor, vont 2000 à 10 000 environ. Donc le gain ou bien l'amplification en courant. Le gain en courant ديال Darlington شنو كيساوي ليا؟ كيساوي ليا لو برودوي ديالاش ديال لي غان ديال لي دو ترانزستور. دونك برودوي دي غان دو شاك ترانزستور واللي كينحصر ما بين 1000 à 10 000 environ. Donc il suffit de 1 mA pour piloter un courant jusqu'à 10 ampères. Donc 1 mA في la base ou 10 ampères كتكون ما بين الكوليكتور et l'émetteur. Donc piloter un courant jusqu'à 10 mA. Donc هذه الكاركتيرستيك بالنسبه le transistor d'Arlington. Ce montage est constitué par l'association de deux transistors T1 et T2 de même type. كما كنشوفوا عندنا في الشيما دونك عندنا deux transistors. L'association ديال deux transistors donc T1 ou T2 ou bien Q1 et Q2. Donc bêta ou bien le gain en courant ديال les deux. Donc شنو غادي يعطينا؟ غادي يعطينا B1 fois B2. Donc l'association شنو غادي يعطينا؟ غيعطينا واحد ترانزستور اللي غنسميوه ترانزستور دارلينغتون فيه حتى هو 3 بروش كوليكتور باس ايميتور، مي لو غان اون امبليفيكاسيون كيساوي ليا لو برودوي ديال لي دو ترانزستور. لو برودوي ديال لي دو ترانزستور في حالة الا كان عندنا متساويين دونك شنو غادي يجينا هو بيتا او كاري. على بركة الله غادي ندوزو نشوفو شيما دي ترانزستور دارلينغتون. on peut présenter le schéma de transistor d'Arlington NPN ou bien le PNP. دونك عندنا دو مونتاج في حالة الا كانوا لي دو عندنا NPN دونك غادي يكون عندنا المونتاج نتاعنا هو هذا. في حالة الا كانوا لي دو ترانزستور الPNP دونك هذا هو المونتاج. دونك نفس الكلام دونك غادي نخدموا على واحد ونفس الكلام غادي يكون على المونتاج الثاني. تري بيان. دونك غادي نهضروا على لي كوليكتور. لي كوليكتور سون كومان اي كوريسبوندون او كوليكتور دو دارلينغتون. دونك كما كنشوفوا ترانزستور نيميرو 1 و ترانزستور نيميرو 2. دونك لي دو كوليكتور غادي نجمعوهم كما كنقولوا كومان فاش في واحد لابور اللي غادي نسميوه الكوليكتور ديال دارلينغتون. كوليكتور ديالاش ديال دارلينغتون. دونك هذا البوان نيميرو 1 الكوليكتور ديال دارلينغتون. دونك جمعنا لي دو كوليكتور. ليميتور كما كنشوفوا ليميتور دو ترانزستور T1 دونك هو هذا ليميتور est relié à la base du transistor TR2. دونك ليميتور ديال TR1 ديال ترانزستور نيميرو 1 relié لمن لا باز ديال ترانزستور TR2 وبذلك غادي يكون عندنا الIE دونك est égal هو الIB2. دونك لو كورون ديالاش ديال ليميتور E1 est égal هو لو كورون ديال لا باز 2 ترانزستور نيميرو 2. دونك هذه هي اهم حاجه. دونك من بعد ما جمعنا لي كوليكتور دونك كندوزو كنجمعوا هاد لي دو بورن. تري بيان. وبذلك غادي نحصلوا على ترانزستور دارلينغتون. دونك شنو بقى ليا غير نحدد لي بورن. دونك لا باز دو ترانزستور دو كومون تاير 1 دونك هو هذا لا باز دونك اي روليي على لا باز دو دارلينغتون. دونك لا باز ديال تاير 1 غادي روليي لا باز ديال دارلينغتون.
l'émetteur du transistor de sortie TR2 donc هو هذا transistor ديال السورتي TR2 est relié à l'émetteur de Darlington donc كيمشي ليا لابورن ديال دارلينغتون وبذلك غادي نكونوا حددنا لي 3 بورن ديال ترانزستور دارلينغتون. عندنا الكوليكتور لي دو كوليكتور كنجمعوهم في بوان وحده نسميوه كوليكتور ديال دارلينغتون. ليميتور ديال ترانزستور نيميرو 2 دونك هو ليميتور ديال دارلينغتون. لا باز ديال ترانزستور نيميرو 1 دونك هو لا باز ديال دارلينغتون. بقى ليا او ميليو خاصني ضروري ندير هاد لاشانت نتاعي اللي غادي تكون ما بين ليميتور ديال ترانزستور نيميرو 1 et la base ديال ترانزستور نيميرو 2. Très bien, donc عندنا ici est égal à ici1 plus ici2. Donc le courant ديال الترانزستور دارلينغتون se divise عندنا ici1 et ici2. l'IB donc هو le courant de base ديال دارلينغتون est égal هو le courant de base ديال ترانزستور نيميرو 1. و le courant d'émetteur ديال دارلينغتون est égal هو le courant d'émetteur ديال ترانزستور نيميرو 2. على بركة الله غادي ندوزو نشوفو لو كاع اون كورون دي ترانزستور دارلينغتون. دونك عندنا الشمال تاعنا هي هادي دونك عندنا دو ترانزستور TR1 اي TR2 اللي غادي يعطيونا لو مونتاج ديال ترانزستور دارلينغتون اللي غيكون عنده 3 بورن كوليكتور باز ايميتور. دونك من هاد لي دو ترانزستور كنخرجوا لي دوني تاعنا. دونك عندنا IC1 est égal هو بيتا 1 فوا IB1 IC2 est égal هو بيتا 2 فوا IB2 donc ديال لي دو ترانزستور. très bien. donc عندنا الكوليكتور ici donc هو IC1 plus IC2 donc loi دينا ici est égal هو IC1 plus IC2. بالنسبه لا باز قلنا بان لو كورون دو باز ديال دارلينغتون est égal هو لو كورون دو باز ديال ترانزستور نيميرو 1 وعندنا لو كورون ديميتور ديال دارلينغتون est égal هو لو كورون ديميتور ديال ترانزستور نيميرو 2. دونك غادي نحاولوا نخدموا على هاد ليكواسيون هادي. دونك عندنا ici est égal هو ici1 plus ici2 دونك ici1 دونك غادي نرومبلاسيوها بالبيتا 1 فوا IB1 والici2 غادي نرومبلاسيوها باش بالبيتا 2 فوا IB2. très bien. دونك عندنا رومبلاسيناها دونك شنو بقى ليا غادي نحاولوا نخرجوا IB2. très bien. دونك من لو مونتاج نتاعنا دونك عندنا IB2 شنو كيساوي ليا دونك هو IB2 هو IE وإلا جينا IE دونك هو لا سوم ديال IB1 plus IC1. très bien. donc IB2 est égal هو IB1 plus IC1 اللي غادي يعطينا بيتا 1 فوا IB1 غادي نفاكتوري بالIB1 شنو يبقى ليا هو 1 plus بيتا 1 plus بيتا 1. très bien. donc غادي نحاولوا نرومبلاسيوها فاش فهاد ليكواسيون بروميير ايكواسيون. دونك شنو غادي يجينا بيتا 1 في IB1 دونك حطينا هنايا بيتا 2 غنضربوها فاش في الIB1 فاكتور دو 1 بلس بيتا 1. دونك ici est égal غادي نفاكتوريو بالIB1 دونك شنو يبقى ليا بيتا 1 بلس بيتا 2 في ال1 بلس بيتا 2 في البيتا 1 دونك غادي يجينا هنا لو برودوي. très bien. دونك وبذلك ici دونك عندنا شنو عندنا IB1 est égal IB دونك غادي نرومبلاسي IB1 ب IB دونك لو كورون دو كوليكتور ديال دارلينغتون est égal هو لو كورون دو باز فاكتور دو بيتا 1 plus bêta 2 plus bêta 1 fois bêta 2. Si on néglige bêta 1 plus bêta 2 devant produit bêta 1 fois bêta 2, شنو غادي يبقى ليا donc غادي يبقى ليا ici est égal IB fois bêta 1 fois bêta 2. donc وبذلك غادي نحصلوا على لو برودوي. في حالة إذا كانوا لي دو ترانزستور ايدونتيك شنو غادي يجينا هو بيتا او كاري Donc le gain en courant global, donc bêta est égal à bêta 1 fois bêta 2. Donc c'est le courant global des transistors d'Arlington ou l'association des deux transistors. Donc le gain en courant global, donc bêta est égal à bêta 1 fois bêta 2. Cela signifie que le gain en courant global bêta est donné par le gain du premier transistor multiplié par le gain du deuxième transistor. Darlington peut être considéré comme un seul transistor ayant une valeur très élevée de bêta et par conséquent une résistance d'entrée élevée. Donc هذا هو بيتا لو كان اون كورون ديال الترانزستور دارلينغتون واللي غادي يجينا واحد لا فالور تري زيلفي. تري بيان. دونك غادي ندوزو ان دوطخ كاركتيرستيك بالنسبه للترانزستور دارلينغتون. دونك من الشيما دونك غادي نشوفو لو سوي دو كونديكسيون ديال في بي او
donc عندنا VBE. À partir de quel Darlington commence à conduire et doubler par rapport à transistor simple. Très bien. Donc VBE de Darlington est l'addition de deux VBE. Donc شنو عندنا؟ donc عندنا VBE شنو كيساوي ليا ديال Darlington. Donc هو VBE 2 plus VBE 1. Donc les deux, l'association ديالاش ou bien l'addition ديالاش ديال 2 VBE. Très bien. وبذلك VBE est égal هو VBE 1 plus VBE 2. Donc nous نشوفوا tension de saturation VCE 7 est plus élevée. Donc علاش خلينا plus élevé؟ donc عندنا VCE donc il y a de la tension. donc شنو كتساوي ليا؟ donc il y a VBE 2 plus VCE 1. donc VCE est égal هو VBE 2 plus VCE 1. Très bien. donc غادي ندوزو نشوفوا les avantages et les inconvénients ديال transistor Darlington. بالنسبه les avantages عندنا grand gain. donc le gain global est le produit des gains de chacun des deux transistors comprise entre 1000 et 10 000. À courant collecteur égal, le Darlington permet d'augmenter la résistance d'entrée du montage par rapport à un transistor bipolaire. Donc ممكن augmenter la résistance d'entrée. Nous نشوفوا les inconvénients. Les inconvénients عندنا le seuil de conduction VBE est doublé par rapport à un transistor simple. donc كما شفنا عندنا جوج ديال VBE donc il est doublé. Tension de saturation VCE 7 est plus élevée. حتى هي حيت شفناها زايده. La chute de tension de VCE est donc plus grand qu'un transistor bipolaire. في حالة إذا زدنا VCE donc غادي يكون عندنا la chute de tension. La dissipation de chaleur est plus élevée, perte de conduction. donc حنا بالنسبة للترانزستور كما قلنا à haute puissance واللي كيكون عندنا فيه l'augmentation ديال لو كورون donc ضروري غادي يكون فيه حتى dissipation ديال لا chaleur. عندنا لو طون دو كوميوتاسيون بالنسبة للترانزستور Darlington. Les transistors Darlington en général plus longs en commutation que le transistor bipolaire simple. Donc un plus long, c'est construit في commutation. Donc بالنسبة l'utilisation, donc le montage Darlington est très utilisé dans la conception des amplificateurs de puissance. كنستعملوا فين؟ في les amplificateurs de puissance. Il permet en fait de construire une sorte de super transistor caractérisé par un très grand gain qui peut alors être exploité par exemple dans les montages amplificateurs étage de puissance pour obtenir une très forte amplification en courant وهي أهم حاجة اللي كيتميز بها transistor Darlington en particulier dans les amplificateurs opérationnels par exemple sur les étages de sortie les régulateurs de tension etc. donc أهم حاجة كيتميز بها transistor Darlington هو le gain en courant ou bien عندنا l'augmentation de courant. Merci pour votre attention. كنتمنى الفيديو كان عجبكم ونتلاقاو فيديو قادم بإذن الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.